السلام عليكم ورحمة الله وبركاته. الدرس الثاني: حروف الهجاء المركبة. ألف، لام، ألف، لام، ألف، باء، ألف، لام، ألف، لام، لام، ألف، لام، حاء، لام، ألف، باء، لام، باء، كاف، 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 باء، كاف، باء، كاف، ألف، كاف، ألف، باء، كاف، تاء، باء، تاء، ثاء، نون، ياء، باء، ألف، نون، ألف، تاء، ألف، ياء، ألف، ثاء، ألف، باء، سين، ياء، سين، نون، سين، تاء، سين، ثاء، سين، ثاء، جيم، تاء، حاء، نون، خاء، ياء، حاء، باء، جيم، ياء، ميم، باء، ميم، نون، ميم، تاء، ميم، ثاء، ميم، باء، ياء، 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 نون، ياء، تاء، ياء، ثاء، ياء، نون، باء، لام، تاء، نون، لام، باء، ياء، لام، ياء، تاء، لام، ثاء، ثاء، لام، نون، باء، نون. السلام عليكم ورحمة الله وبركاته. الدرس الثاني: حروف الهجاء المركبة. ألف، لام، ألف، لام، ألف، باء، ألف، لام، ألف، لام، لام، ألف، لام، حاء، لام، ألف، باء، لام، باء، كاف، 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 باء، كاف، باء، كاف، ألف، كاف، ألف، باء، كاف، تاء، باء، تاء،
ثا نون يا با ألف نون ألف تا ألف يا ألف ثا ألف با سين يا سين نون سين تا سين ثا سين ثا جيم تا حا نون خا يا حا با جيم يا ميم با ميم نون ميم تا ميم ثا ميم با يا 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 نون يا تا يا ثا يا نون با لام تا نون لام با يا لام يا تا لام ثا ثا لام نون با نون